اس قوم کا دامن میں شبیر سے بھر دے۔ بچوں کو عطا کر علی اصغر کا تبسم۔ بوڑھوں کو حبیب ابن مظاہر کی نظر دے۔ کم سن کو ملے ولولہ آن محمد۔ ہر ایک جوان کو علی اکبر سا جگر دے۔ ماؤں کو سکھا ثانی بی بی کا سلیقہ۔ بہنوں کو معصومہ کی دعاؤں کا اثر دے۔ یا رب تجھے بی بی کی اسیری کی قسم ہے۔ بسم اللہ، زندگی دراز۔ بے جرمی اسیروں کو رہائی کی خبر۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ صلوات۔ میں تکلیف نہ سمجھو تو پھر بھی صلوات پڑھو۔ پر چھٹے امام دا فرمان ہے کہ شاہ ساݙی ذات دے ݙو بھائیاں نوں صلوات کلیہ سمجھ کے پڑھ گئے، 70 بندہ۔ نعرۂ تکبیر۔ خالق حقیقی دا نام بہت بڑا بلند ہے، اچی آواز نال نام چو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ بآواز بلند نعرۂ حیدری۔ صلوات مل کے پڑھو آل محمد۔ دعا ہے کہ خالق اکبر جملہ مومنین و مومنات دا ٹھکایا اس پاک بارگاہ وچ منظور تے مقبول فرماوے۔ سوائے غم شبیر دے کوئی دنیا دا غم نہ ݙیکھو۔ وسدیاں رہن او جھئیں جتھاں ذکر بادشاہ حسین دا ہوندا۔ ناں میرا سݨی ٻیٹھے ہو، میں تہاݙا مہمان ہاں۔ چاچا سئیں، کافی سفر کر کے آیا ہاں۔ تے او چنڳا میزبان ہوندا ہے جیڑھا اپݨے مہمان دی حوصلہ افزائی کرے۔ جی ماں حسین دی رل، اے زمین نہیں ملݨی۔ میں آیا جو ہاں، مالک میرے بھائی عمران بھائی آصف دی، شاعر صاحب دی زندگی دراز فرماوے۔ مالک انہاں دے بچوں دی عمر دراز فرماوے۔ مجلساں کافی ہیں، لیکن بھائی انہاں مجبور کیتا۔ میری ایسی کوئی مجبوری ہے جیڑھی وجہ توں میں باقی مجلساں پڑھ نہیں سکا۔ میں 11 بجے فوتگی توں اٹھاں، 11 بجے میں بیان چ لکھتا۔ بھائی انہاں نال میں وعدہ کیتا کہ کجھ بھی ہو جائے، تہاݙا شیڈول مس نہ ہوسی۔ سچیاں دے منݨ والے ہیں۔ ٹھیک ہے جی۔ میں کہ سچیاں دے منݨ والے ہیں۔ وعدہ وفا ہو ڳیا۔ تساں مومناں دیاں زیارتاں دا شرف حاصل ہو ڳیا۔ ہݨ اگر اجازت ہووے تاں میں پاک قرآن شروع کراں۔ اے ذکر قرآن توں گھٹ نہیں۔ ایویں ہے نا سر؟ جی بسم اللہ، آپ حسینی راضی ہو۔ ایویں تھوڑا جیہا میݙے نال تعاون کریسو تاں میں کجھ سݨا ݙیساں۔ جی بسم اللہ، آپ حسینی راضی ہو۔ صلوات ایویں پڑھو جیویں مدینے والے لے کے صلوات۔ جی بسم اللہ۔ ماں حسین دی راضی نے، مالک تہاݙی وی زندگی دراز فرماوے۔ مالک سارے بزرگاں دا سایہ سارے سراں تے قائم دائم فرماوے۔ جی مالک جوانیاں دیاں جوانیاں قائم دائم فرماوے۔ مالک بھائی آصف، بھائی عمران دی زندگی دراز فرماوے۔ مالک انہاں دے ٻچیاں دی عمر دراز فرماوے۔ جتنے مرحومین دنیا جہان توں چلے ڳئے، مالک کروٹ کروٹ جنت نصیب فرماوے۔ حاضرین دے وی جتنے مرحومین دنیا جہان توں چلے ڳئے، مالک کروٹ کروٹ جنت نصیب فرماوے۔ ہݨ جناب انہاں دیاں زباناں پاکیزہ ہوون، طاہر ہوون تاں میں تطہیر والاں دا ذکر شروع کر ݙیواں۔ جی، جی، بسم اللہ کراں۔ مزاج گل جے پرکھݨے تاں گل کوں سمجھو، کلی کوں سمجھو۔ نہیں، سر نہیں ہلاوݨا، نہیں آیا حسین۔ بور مزاج میں ذاکر ہی نہ عمران بھائی۔ گو میرا پہلا چانس ہے، میں کوشش پوری کریساں، ماں حسین دی راضی ہووݨے۔ میں تہاݙے ماحول توں واقف نہیں۔ انشاءاللہ میں کوشش پوری کریساں جی۔ ماں حسین دی راضی، ڳالھ سݨو میری۔ اے جوان بھرا جیڑھے ٻیٹھے نے، اے زبان بھائی آصف دیراں تے ٻولے، روڈاں تے ٻولے، چلھے تے ٻولے تے چپ نہ کرے۔ ذکر حسین وچ زبان کوں تالا لڳ ونڄے، او زبان دا فائدہ تاں کائنی نا سر۔ جی، جی، ماں حسین دی راضی ہووݨے۔ میں آکھے مزاج گل جے پرکھݨے تے گل کوں سمجھو، کلی کوں سمجھو۔ خدا سمجھݨے تے خود کوں سمجھو، نبی کوں سمجھو، ولی کوں سمجھو۔ میرا خیال ہے کہیں سر توں میری ڳالھ گزر کر ڳئی، میں بھرا زندگی دراز ہووے۔ میں آکھے مزاج گل جے پرکھݨے تے گل کوں سمجھو، کلی کوں سمجھو، خدا سمجھݨے تے خود کوں سمجھو، نبی کوں سمجھو، ولی کوں سمجھو۔ بقول حضرت ابوبکر دے، کسے مذہب تے ہٹ نہ کریا، انہاں دا فرمان پیا ݙسینداں بھائی جان، بقول حضرت ابوبکر دے، حدیث باقر بخاری اندر، جے پل کوں سوکھا کراس کرݨے تاں بغض چھوڑو، علی کوں سمجھو۔ زندگی دراز ہووے۔ ماں حسین دی راضی ہووے۔ کوئی طبیعت لڳی ہے یا کائنا؟ جی، دعا تاں کریندے ٻیٹھے ہو۔ اچھا، آپ کوں ہندی اگر کبھی سرائیکی تاں پڑھ چھوڑو۔ کرے جو بندہ خدائی دعویٰ، کݙاہیں او ذات جلی نہیں بݨدا۔ سر نہیں ہلاوݨا، نیاز حسین سر نہیں ہلاوݨا۔ خالق نے زبان ہی 14 دے ذکر واسطے عطا کیتی ہے۔ جوانی نصیب ہووی۔ یار، بڈھے جیڑھے ٻیٹھے میرے بزرگ، انہاں دا حق بݨدا میکوں دعا کرݨا۔ جیڑھے جوان ٻیٹھے انہاں دا حق بݨدا میکوں داد ݙیوݨا۔ جی، میں آکھے، کرے جو بندہ خدائی دعویٰ، کݙاہیں او ذات جلی نہیں بݨدا۔ جو نال حیدر دے بغض رکھدا ہے تاں کوئی وی جڳ تے ولی نہیں بݨدا۔ جاڳ یار، جاڳ نیاز حسین۔ جی بسم اللہ۔ ماما کوں نصیب ہو میرے ٻچے۔ بسم اللہ۔ یار، یار۔ جو نال حیدر دے بغض رکھدا ہے تاں کوئی وی جڳ تے ولی نہیں بݨدا۔ سرکار کوں علی قلندر تمام دنیا کوں اے ݙسا ڳن، کوئی وی ٹکراں جتی پیا مارے، علی دی قسم ہے، علی نہیں بݨدا۔ کیا بات۔ ماں حسین دی راضی۔ یار، ماحول بڑا پیارا بݨ ڳئے۔ آکھو تاں ہک قطعہ وی سݨاواں چا۔ ہے اجازت، اے پچھلا دی اجازت ہے، پڑھ ݙیواں۔ جی، بسم اللہ۔ سارے رل کے۔ ماں حسین دی راضی ہووے۔ صحیح سمت سنڄاݨ کے رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نہیں۔ جڳ سنڄاݨ، جڳ سنڄاݨ حسین، 98 والے۔ جی بسم اللہ، ماں حسین دی راضی ہووے۔ میں آکھے صحیح سمت سنڄاݨ کے رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نہیں۔ 98 والے، جیں گھر دے علم آباد نہیں ہووے، جیں دا گھر کہیں کم دا نہیں۔ ماں حسین دی راضی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جی بسم اللہ۔ تہاݙی وی کیا بات ہے۔ مالک تہاݙے مزید توفیقات وچ اضافہ فرماوے۔ جیں گھر تے علم آباد نہیں ہووے، جیں دا گھر کہیں کم دا نہیں۔ جیں دل وچ حب پنجتن دی نہیں، غمخوار خدا دا فیصلہ ہے۔ اوندا جینے جسم جہنمی ہے، ونڄے جتھاں مر کہیں کم دا نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے، تہاݙی زندگی دراز ہووے۔ یار سوہݨا سݨدے پئے ہو، آپ نے۔ تے ہک ہور قطعی پڑھ چھوڑاں۔ ہے اجازت؟ ڳل سݨو تھاݨے دے آلے۔ جتنا تساں سݨسو اتنا میں پڑھساں۔ ٹھیک ہے، میں جتنا سفر کر کے آیا۔ جتنا تسی پڑھسو، اسی اتنا سݨسوں۔ ماں حسین دی، ماں حسین دی، مالک نے زندگی میں رات۔ دعا میں بسم اللہ۔ تساں جتنی دعا کرسو، میں اتنا زیادہ پڑھ ویساں۔ جی، بسم اللہ۔ او ݙیکھو میرے قطعہ، میں ہور پڑھݨ لڳا۔ ٹھوس سرائیکی دا قطعہ بھائی جان۔ کہیں کوں غمخوار مولا علی دے سوا، میں حرم متر نہیں، نہیں، نیاز حسین میرے نال چلسو۔ کہیں کوں غمخوار مولا علی دے سوا، میں حرم وی تاں ڄمدا کݙاہیں نہیں ݙٹھا۔ جڳہ، جڳہ، جڳہ نیاز حسین۔ کہیں کوں غمخوار مولا علی دے سوا، میں حرم وی تاں ڄمدا کݙاہیں نہیں ݙٹھا۔ او نمازی نہ بھالے اکھیجے اڄاں، رات دھمدی کوں دھمدا کݙاہیں نہیں ݙٹھا۔ جاڳے، جاڳے، جاڳے نیاز حسین، جاڳے۔ او نمازی نہ بھالے اکھیجے اڄاں، رات دھمدی کوں دھمدا کݙاہیں نہیں ݙٹھا۔ او ہے مولا علی، جیکوں زندگی بھر رات دھمدی وی سمدا کݙاہیں نہیں ݙٹھا۔ جاڳے، جاڳے۔ او ہے مولا علی، جیکوں زندگی بھر رات دھمدی وی سمدا کݙاہیں نہیں ݙٹھا۔ توں جو ملاں کوں مولا دیاں صفتاں سݨائیں تاں بندہ وی کمدا کݙاہیں نہیں ݙٹھا۔ زندگی دراز ہووے۔ اجازت ہے، پڑھیے قصیدے۔ جی، ماں حسین دی راضی، ماں حسین دی راضی ہونے۔ میں صحیح، ایہ کوئی ڳالھ ہی ہے، جتنا تساں سݨسو۔ چاچا ادب ہے، قصیدہ نہیں پڑھݨا، قصیدے پڑھݨے۔ جی، کتنے قصیدے پڑھاں؟ آکھو تاں پنج پڑھاں، آکھو تاں 12 پڑھاں۔ 14 دے منݨ والے ہیں، آکھو تاں 14 قصیدے سݨاواں جناب۔ جی، جی، بسم اللہ۔ ماں حسین دی راضی۔ قصیدہ بالکل نواں۔ اڄ دے حاضرہ دور دا بھائی جان۔ تساں دعا چا کریسو، میں جناب کوں قصیدہ سݨا ویساں۔ میں پہلے آکھیا جیڑھے جوان ٻیٹھے، بزرگ میکوں دعا کریسن، جوان میکوں داد ݙیسن۔ ٹھیک ہے؟ داد ݙیوݨ دا پروگرام ہے۔ میں قصیدہ شروع کرنے ہوں۔ اے میڈیا تے سارا ݙٹھے کہ کنہاں لکھے یزید بے قصور۔ ایویں نا، یزید زندہ باد۔ انہاں آکھیا جی اساں میڈیا تے آ کے کہ شیعیان علی کوں رکیسوں، علی والے رک ویسن۔ کملی ماں دا کملا پترا، ساݙیاں زباناں کٹ ڳئن تاں وی زبان تے علی علی جاری ہے۔ جی، تے اسے موضوع وچ بسم اللہ کراں، میں قصیدہ، انہاں آکھیا اے ݙر ویسن۔ اگر اجازت ہووے تاں قصیدہ سݨاواں۔ ہے اجازت؟ پچھلا دی اجازت ہے؟ جیڑھے ٻاہر کھڑے تساں اجازت کرو تاں میں قصیدہ شروع کر ݙیواں۔ او نہ لڑنا ہے، نہ ڈرنا ہے، اساں حیدر حیدر کرنا ہے۔ توجہ کریں، توجہ کریں یار حسین۔ او نہ لڑنا ہے، نہ ڈرنا ہے، اساں حیدر حیدر کرنا ہے، نہ لڑنا ہے، نہ ڈرنا۔ توجہ کریں نیاز حسین، دعا کریں نیاز حسین، بسم اللہ کریں۔ اے جواب دے میں بھیجاں، جنہاں کہ علی علی کرنا چھوڑ ݙیسن۔ توجہ نیاز حسین۔ شاباش بھائی۔ نہ لڑنا ہے، نہ ڈرنا، اساں حیدر حیدر، میں غلط نہ کھڑا ٻیٹھاں۔ دعا کریندے ٻیٹھیو، قصیدہ پسند ہے بھائی جان۔ جی بسم اللہ۔ کرنا ہے، چلدے نوں ہور چلاوݨا ہے، اساں علی علی ورد پکاوݨا ہے۔ جی ماں حسین دی راضی ہوئی۔ اچھا، یہ تو کوئی طبیعت لڳی ہے یا کوئی نہ؟ جی راضی ٻیٹھی ہو۔ میݙا مولا علی علیہ السلام کتنی عظمت دا مالک ہے۔ توں آہدیں میں تیکوں علی علی کرݨ توں روک ݙیساں؟ جی، میں شعر پڑھݨ لڳا، توجہ نیاز حسین۔ اجازت ہے میں شعر سݨاواں؟ زندگی دا راز ونڄے، شعر او سݨاواں، حلالیاں موالیاں دے ہاں ٹھر جاوے۔ ہاں کیویں پئی لا ریب کلام علی، چھݙ پاک امام علی، رب رب نہ چھݙ دے، رب دا ہی نام علی۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ سارے جواب ݙیسو بھائی۔ لا ریب کلام علی، چھݙ پاک امام پکا بݨائے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ زندگی دراز، امام حسین دی راضی۔ قصیدہ پیارا لڳے ساریاں کوں؟ لڳے جی، بسم اللہ۔ اگر ساریاں کوں پیارا لڳے تاں میں ٻیا شعر ہی سݨینداں۔ اے ڄاݨ، کوئی تشریح نہیں، کوئی توضیح نہیں، ڈائریکٹ شعر پڑھݨ لڳا۔ امام حسین دی راضی۔ مالک مدعو تے مقبول فرماوے۔ او اساں عاشق حق دے ہیں، ساݙی ڳل ٻئے کم کوئی نہیں۔ او گھر کم دا نہیں، جئیں گھر تے علم کوئی نہیں۔ کیا بات ہے۔ او اساں عاشق حق دے ہیں، ساݙی ڳل ٻئے کم کوئی نہیں۔ او گھر کہیں کم نہیں، جئیں گھر علم کوئی نہیں۔ بے مثل ݙسدا ہے، ساکوں علم چوں غازی ݙسدا ہے۔ میں غلط نہیں کھڑا۔ او بے مثل نمازی ݙسدا، ساکوں علم چوں غازی ݙسدا ہے۔ بے مثل نمازی ݙسدا ہے، ساکوں علم چوں غازی ݙسدا ہے۔ گھر علماں نال سجاوݨا ہے، اساں علی علی ورد پکاوݨا ہے۔ کیا بات ہے۔ امام حسین دی راضی۔ بھائی میرا راضی ٻیٹھے ہو، بھائی آصف، باقی سارے میرے بھرا دعا کریندے ٻیٹھے ہو۔ اچھا بھائی جان، چاچا سائیں، ہک کتا ابن کتا بھونکے بی بی سیدہ۔ توجہ نہیں آ رہی۔ سارے کوں بے شمار دی راضی۔ محمد دی دھی کوں بھونکے، اسے ضمن میں جناب کوں شعر سݨاوݨ لڳا۔ ہے اجازت جی؟ او ناد علی پڑھ کے ہر مجلس پڑھنی ہے، ساری زندگی حلالی تے متاں لعنت کرنی ہے۔ او ناد علی پڑھ کے ہر مجلس پڑھنی ہے، ساری زندگی جلالی تے متاں لعنت کرنی ہے۔ کر کرم نجف دا شاہ سی، میکوں اجر حسین دی ماں ݙیسی۔ مرضی ہے یار، اٹھانے دے آلے تہاݙی مرضی۔ کیا بات ہے۔ زندگی دراز ہو۔ او کر کرم نجف دا شاہ، میکوں اجر حسین دی ماں ݙیسی۔ کر کرم نجف دا شاہ، میکوں اجر حسین دی ماں ݙیسی۔ اس عمل نوں ہور ودھاوݨا ہے، اساں علی علی ورد پکا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ ولایت! نعرہ ولایت! نعرہ حیدری! یا اللہ، راضی ٻیٹھے۔ اے ہے جواناں دے حصے دا قصیدہ۔ ہݨ میرا دل کردا ہے ہک قصیدہ بزرگاں دے حصے دا وی سݨاواں چا۔ ہے اجازت جی؟ قصیدے دا اصول ہے، پہلے قصیدے توں اتے قصیدہ آوے، ہتھے رکھے ہی نہ، ہتھے رکھ۔ اے اتھاں نہ ہوسی، اتھاں دعا کرو، اتھاں ہوسی۔ جی؟ ہاں۔ راضی ٻیٹھے ہو؟ راضی ہو؟ بسم اللہ۔ ہاں، ہݨ فون نہ سݨسے ݙاڈھا۔ فون بند کریسیں، میری توجہ تیݙے پاسے۔ دعا کرنی آل حسین۔ کیا بات ہے۔ ہاں، یا علی، جانی جی۔ سبحان اللہ، کیا بات ہے۔ واہ! نہیں، پیچھے رہ ڳئے ہو، پیچھے رہ ڳئے ہو۔ اچھا۔ واہ یا علی، واہ یا علی، تیݙے مومن وسدے رہون۔ سبحان اللہ، کیا بات ہے۔ زندگی ہووے۔ قصیدہ ایسا انمول پڑھݨ لڳا چاچا۔ چاچے نوں نعرہ مرواوݨ دے کچھی دے قصیدے دا۔ اے ہر ہک زمانہ، زمانہ علی دا۔ اے ہر ہک زمانہ، زمانہ علی دا ہے۔ ہر ہک زمانہ، زمانہ علی دا ہے۔ ہر غلط نہ کھڑا تاں بھائی جان، جوانی نصیب ہوئی۔ دا ہے ہر ہک زمانہ، زمانہ علی دا۔ خدا دا قرآن، خدا دا قرآن، ترانہ علی دا۔ اے ہر ہک زمانہ، زمانہ، اے ہر ہک زمانہ، زمانہ علی دا۔ خدا دا قرآن، خدا دا قرآن، ترانہ علی دا ہے۔ واہ، حسین دی۔ اللہ پڑھ لے۔ سارا دا پروگرام ہے۔ کیا بات ہے۔ ہر ہک زمانہ، زمانہ علی دا ہے۔ ہر ہک زمانہ، مالک میرے بھرا دی زبانی مزید عطا فرمائے۔ ہک زمانہ، زمانہ علی دا۔ خدا دا قرآن، خدا دا قرآن، ترانہ علی دا ہے۔ او شالا ترٹے نہ مان۔ بس۔ شالا ترٹے نہ مان۔ او بھراواں دے مومنا، مک ویندی ساری آس۔ او پتر نہ ہوون، شالا ویر ہوون، او تاں وی ݙکھ ویندا، ویندا پا۔ جی، رووݨ دے، جی، جی۔ او پتر نہ ہوون، شالا ویر ہوون، تاں وی ݙکھ ویندا۔ صدقے بھائی، ہݨ ݙیکھیں میݙے تیرے مصائب سݨݨ دے عادی ہو، جوانی نصیب ہو ڳئی۔ او شبیر کوں اپݨی، او غربت دا، تھی آئی اوں ویلے احساس۔ او جݙاں یار وی ضرب تے شمرے پچھیے، تیݙا کی لڳیے ویر، ویر عباس۔ جی، جی۔ او جݙاں یار وی ضرب تے شمرے پچھیے، تیݙا کی لڳیے ویر، ویر عباس، عباس۔ او شبیر کوں اپݨی، او غربت دا مومنا، تھی آئی اوں ویلے احساس۔ جݙاں یار وی ضرب تے شمرے پچھیے، تیݙا کی لڳیے ویر، او ویر عباس، تیݙے سہارے تے علی دیاں دھیاں وطن چھوڑ صدقے۔ جی، جی چاچا۔ میں نوکر۔ او شبیر کوں اپݨی، او غربت دا سدا، تھی آئی اوں ویلے کوئی نہیں۔ او شبیر کوں اپݨی غربت دا تھیا اوں ویلے احساس۔ او جݙاں یار وی جناب تاں شمر پچھیے تیݙا کی نہیں ہے۔ او ویر عباس، نوکر ہاں، نوکر، میں تھکدا پیا۔ بسم اللہ چاچا، مالک تے جلدی حکم کرا فرمائے۔ او میں قربان ہو جاواں۔ سکت نہیں، ہک ویݨ سݨوینا۔ ٹائم we نہیں، میں سفر کرݨا ہے۔ او میں قربان ہو جاواں۔ حسین دی زخمی کندھاں آلی دھی، جیندی عمر تھوڑی ہے تے ݙکھ ٻہوں ڈھیر ہے۔ پھپھی دے کول آ کھڑی ہے، پھپھی اماں، غریب او نہیں ٻیٹھا سݙویندا جیندا جھولا جبریل جھلیندا ہا۔ رووݨ تہاݙے وس اچ نہیں، ہے تاں تہاݙے وس اچ ہے۔ پھپھی اماں، میکوں اجازت ݙے، میں بابے کوں ملݨ ویندی ہاں۔ بی بی آہدے، سکینہ ݙیکھ، گھوڑے دے نال گھوڑا ہے، 9 لکھ دا مہر ہے۔ بی بی آہدے، پھپھی اماں، میں نہ ویندی، ہک سوال دا جواب میکوں توں ݙے۔ بی بی آہدے، سکینہ، کیڑھا سوال؟ اے پھپھی اماں، تیکوں یاد ہوسی، 19 ماہ رمضان آئی۔ صدقے، تیری ہائے کرݨ دی صدقے، جوانی نصیب ہو ڳئی ہے تاں تہاݙے وس اچ ہے۔ اماں، کوفے دا شہر ہا، مسجد آئی، تہاݙے بابے کوں ہک ضرب لڳی آئی۔ تساں تریہے دھیاں علی دیاں برقعے سر تے رکھ کے کیوں دروازے تک ڳئیاں وے؟ بی بی آکھیا، کیویں نہ ونڄاں، میݙے بابے کوں ضرب جو لڳدی پئی ہئی۔ اے پھپھی اماں، انصاف تہاݙے تے، ضرب وی ہک ہئی، مارݨ والا ہک ہا۔ جیڑھے لفظاں دے خریدار ٻیٹھے ہو، اماں، ضرب وی ہک ہئی۔ جی بسم اللہ کراں، مارݨ والا ہک ہا۔ اماں، اوݙے ݙیکھ جیکوں 9 لکھ ودا مریندا ہے۔ اماں، اوݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ بابا، ملی اجازت۔ بہت بڑا طولانی مضمون ہے، گھنٹہ دا مضمون ہے۔ تیکوں منٹاں میں ختم کر کے ݙینا۔ ویݨ پڑھاں، تساں میݙے حق دی دعا، میں تہاݙے حق دی دعا۔ چاچا سئیں ٹر پئے، فوجاں عبور کریندی۔ ہک ٻڈھڑے شامی کول پچھیس، یا شیخ، هل رأيت أبي، کتھائیں میں اجڑی دا بابا ہی ݙٹھا ہی؟ اے کمینہ ابن کمینہ ݙیکھ کے تے توں کیندی دھی ہے؟ یا جنہاں دیاں چھوٹیاں دھیاں نیاز حسین، بی بی ٹھڈا ساہ بھر کے آہدی، میں حسین بادشاہ دی دھی ہاں۔ اٹھانی وی آہدی، کوئی ایہو جیہا پیار کیتا ہے۔ حسین دی دھی زمین تے کھڑی ہے۔ بی بی آہدے، مار تاں گھدئی، ہݨ ݙسا میں اجڑی دا بابا کتھاں ہے؟ اے کمینہ آہدا، میں گولی لینا، میں تیر چلینا۔ جݙے جݙے تیر ونڄے، سمجھ ونڄے، تیݙا بابا انہائیں ٻیٹھا ہے۔ عزت آلیو، ایں تیر چلائے، حسین کوں سڄے پاسے دا تیر لڳے۔ تیݙی مرضی ہے یار، تیݙی مرضی دی ڳالھ ہے۔ عزت آلیو، غریب دیاں تلیاں زمین تے ونڄ لڳیاں۔ اوکھے تے بھاویں سوکھے، دھی پیو دے کول آئی ہے، ٹائم نہیں ہے۔ ٹائم ہوندا وضاحت نال سݨاواں۔ اٹھانوے دا غیرت مند مومن، منبر دی قسم ہے۔ پیو دے کول آئی ہے، بابا میݙو ݙیکھ، میں تیݙی اجڑی دھی ہاں۔ نہیں، میرے خیال میں سمجھا نہیں سکا۔ سید آہدے، میری پیاری دھی کیویں آئی؟ بابا مٹی گھن آئی ہاں، کر تیمم تے پڑھ نماز۔ نبی کھڑے ݙیہدے نی۔ عزت آلیو، منبر دی قسم ہے، چاچا سائیں ہن جنہاں دیاں چھوٹیاں دھیاں جوانی نصیب ہووی ہے۔ میں آخری لفظاں تے آ ڳیا۔ عزت آلیو، پیو مٹی گھدی ہے، رو ڳیا، آہدے بابا میکوں اجرت ݙے۔ ہݨ تیݙی مرضی دی ڳالھ ہے۔ اوکھے لفظاں تے آ ڳیا۔ سید عاطف شاہ، منبر دی قسم ہے۔ تیݙا ݙاݙا ݙیکھ ڳیا تے میری پیاری دھی کیا منگدی ہے؟ رو ڳیا، آہدے بابا میں تیݙے سینے تے سمدی ہاں۔ بابا چند منٹ میکوں ہاں دے نال لا۔ ہݨ جنہاں دیاں چھوٹیاں دھیاں۔ سید آہدے میری پیاری دھی، آ بابا ڳل لاوی۔ معصومہ چاچا سائیں کوشش تاں بڑی کیتی ہے، لیکن معصومہ دے بازو چھوٹے ہن، جیڑھے تیر لڳے ہوئے ہن، انہاں دیاں ڳانیاں وݙیاں ہن۔ یار توں سختی نہیں سمجھدا، اشارے نہیں سمجھدا۔ جوانی نصیب ہووی۔ سید آہدے سکینہ گھبرا نہیں، میں تیکوں سینہ خالی کر ݙینا۔ اٹھانوے آلیا، منبر دی قسم ہے، زینب دا ویر اپݨے ہتھ نال تیر چھکیندا ٻیٹھا ہے، ہتھ نال تیر چھکیندا ٻیٹھا ہے۔ عزت آلے ہݨ پہاڑ دا بلوئے ضامن کوئی نہیں، تیری مرضی دی ڳالھ ہے۔ عزت آلے میرے امام دھی کوں سینہ خالی کر ݙتا ہے۔ غریب ٻانہہ ودھا ڳیا ہے، آ میری پیاری دھی۔ بابا لکھ وار ڳل لاوی۔ عزت آلے اڄاں پیو کوں رڄ کے ملی کوئی نہیں۔ نوکر دی مدد فرماوے۔ میں آکھیا جا پیو کرائی کے ملی کوئی نہیں۔ اللہ لعنت کرے کمینے شمر تے، خنجر بھویندا آیا حسین دے کول ہے۔ آہدے حسین اے کیا لڳدی ہئی؟ میری مرضی ہے تاں تہاݙے ہتھ وچ ہے۔ اے کیا لڳدی ہئی؟ سید آہدے میں غریب دی دھی ہے۔ اے کمینہ آہدے حسین توں اٹھیں یا میں اٹھاواں؟ ہائے میݙا اللہ، عزت والے حسین دی دھی دے پاسے ودھا ہے۔ حسین دی دھی تلیاں دے بھار اٹھی ہے۔ ایں کمینے دے پاسے نکے نکے ہتھ بݨ کے آہدی ہے، میݙے قریب نہ آویں بتول دا، میݙے قریب نہ آویں بتول دا۔ ماتم سݨا لڳدے، ماتم۔ ٹائم کونی میݙے کولوں، جی بسم اللہ۔ ایہو جیہاں پیار دی وجہ کتھائی۔ میں بتول دی، ہاں، تماچے مار نہ میکوں رسول دی، ہاں۔ گھر وچ نہیں یار، نہیں یار، حسین دھیان نہ تھینا۔ عزت والے ایہو جیہاں پیار کیتے، حسین دی دھی زمین تے کھڑی ہے۔ شمر دے پاسے ݙیکھ کے جو کمینہ تیݙی وی دھی کوئی ہوندی، تیکوں احساس ہوندا ہے، تیݙی وی دھی کوئی ہوندی، تیکوں احساس ہوندا ہے، انہاں تماچیاں دا مُل پوندا جے عباس ہوندا۔ یار تیری مرضی ہے۔ جی بسم اللہ جی نوکر ہاں۔ عزت والے انہاں وی عزت پئی کرنی ہے یار۔ ممبر دی قسم ہے، حسین دا وی آواز لڳا کجھ نہیں ہے۔ اوں تے غریب نے کروٹ بدلی ہے، جن تے غازی دی لاش آئی ہے۔ رو کے میݙا امام آہدے، میݙی غربت ݙیکھی عباس، میݙی غربت ݙیکھی عباس، بھرا وہ میݙی دھی کوں شمر مرے، پر ڳل کوں نانا چمدا، وہ ڳل نانا چمدا، او ڳل تے خنجر چلائے۔ نہیں یار، نہیں۔ ݙیکھنے دے نہیں آلا حسین، میں لین اوپن لڳا چاچا۔ جے میں تے مجلساں مک ویندیاں، ممبر دی قسم ہے، آخری لین ہے، چل ڳئیاں 13 ضرباں۔ اچھا، میں تہاݙے تے سوال کرݨا، جوانی نصیب ہووی۔ اے حسین مظلوم دا سر انج ہے؟ یار ٻول کے جواب ݙیو۔ انج ہے؟ اے کمینے اتھوں پکڑے جتھاں ماں کنڈھیا ݙیندی۔ ہائے میݙا اللہ، عزت والے آؤ، میں آ ڳئی اتھوں پکڑے جتھوں ماں کنڈھیا ݙیندی ہے۔ دھی ایویں آئی ہے جیویں جھنگ دے پاسے پاݨی آندے۔ پیو دے قاتل دے پاسے ݙٹھے تاں رڄ رونی تے رو رو کے آہدے، تیکوں چاوݨ دا ݙا نہیں آ، تیکوں چاوݨ دا ݙا نہیں آ، تیکوں چاوݨ دا ݙا نہیں آ، میکوں سرباز دا چاوݨ۔ میری مرضی ہے کیا ہے؟ زندگی دراز ہوئی ہے، ایہو جیہاں ویݨ کیتے، او میں قربان ہو جاواں۔ عزت والے شمر کمینے دے ہی قاتل حسین دا سر۔ چاچا سائیں، ٻئے ہتھ اچ علی دی دھی دی چادر۔ تہاݙی مرضی ہے یار، تہاݙی مرضی ہے۔ اے اتھوں آ گزرے جتھاں عباس دی لاش پئی ہے۔ عزت والے ممبر دی قسم ہے، اے کمینے مولا عباس اشارہ کیتے۔ ݙیکھ ڳیا دے عباس پیڑا پوری کر لٹے تو بھائی۔ کوئی وقت لڳے جی میں لٹنے نو تر معصوم۔ بچوا سجے بچوا۔ ماتم حسین۔